الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ یک سنگتی ءَ چپیں دست ءِ حکم جست کتا، چپیں دست ءَ ورگ آیا حرامیں، ناجائزیں یا مکروہیں؟ راستیں دست ءَ ورگ واجبیں یا سنتیں؟ تو علماء لہتے گوشی کہ راستیں دست ءَ ورگ سنتیں اور چپیں دست ءَ مکروہیں۔ بلے باز علماء گوشی نہ، راستیں دست ءَ ورگ واجبیں اور چپیں دست ءَ حرامیں ورگ ہما مردم واسطہ کہ بغیر عذرا ہمے وڑ کاں۔ اور ابن عثیمین رحمہ اللہ ہم ہمے مذہب اختیار کتا کہ چپیں دست ءَ ورگ حرامیں بغیر عذرا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں وہدے کہ ما چاریں تو عموم نہی ءَ اتکا۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، لا تأکلوا بالشمال ولا تشربوا بالشمال فإن الشیطان یأکل ویشرب بالشمال، کہ چپیں دستا مور تو منوشے، پرچا کہ شیطان چپیں دستا وارت و نوشی۔ اور دگہ یک روایت ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوان ءَ یک مردمے چپیں دستا ورگ آیا، اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئی ءَ گوشت کہ راستیں دستا بور۔ آئی گو کہ ما راستیں دستا وارت نہ کناں۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ تو چو کت مکناتے، یعنی زہرا گوشتے چو مکناتے۔ لہتے علماء ہمے گپ ءَ زوری کہ کبر ءِ وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بد دعا کو، اور آ نہی ہم نہی تحریمی نہیں، اور حکم راستیں دست ءِ ورگ ءِ ہم وجوب ءِ نہیں۔ بلے بہرحال یک مردمے اگر احتیاط ءَ بچاری تو احوط ہمشیں کہ بعض علماء حرام ءِ نیمگ ءَ شتہ چپیں دست ءِ ورگ ءِ اور راستیں دست ءِ ورگ ءِ واجبی سرا شتہ، ہما مردم کہ آئی دست ءَ بی اور آئی کرا عذر نی شرعی، آئی واسطہ اے ضروری ہیں کہ راستیں دست ءَ بوا، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عموم حدیثاں ہمے معلوم بی۔ اور احوط ہم ہمشیں کہ مردم راستیں دست ءَ بوا۔ پرچا کہ شیطان ءِ تشبیہ دیگا پیغمبر صلی اللہ علیہ وسلم اشی توکا کہ شیطان چپیں دستا وا، اللہ تبارک و تعالی گوشی، لا تتبعوا خطوات الشیطان، شیطان ءِ پدانی رندگیری ءَ مکنے۔ پدا ہم آ علماء کہ آشی حرمت ءِ نیمگا نرواں اے نہیا، آ ہم شیا چکرینا، بلے احوط ہمشیں، بہتر ہمشیں کہ مردم عموم حدیث ءَ بچاری تو ہمائی سرا عمل کنگ ءِ کوشش بکن۔ واللہ اعلم۔